يار هي ڪلهه قرآن خواني ڪئي سين صبح جو، مون چيو هي پاڙي ۾ ويٺا آهن فروٽ ڏئي اچان، غريب ويچارا بيچلر رهن ٿا، هي پليٽون پوء ڏئي وڃجو ڀلا. صحيح آ پليٽون پوء ڏئي وينداسين توهان کي. فروٽ اچي ويو وڏا وڏا هي فروٽ اچي ويو آ. هاء هاء ڪٿان هي مال راڙي آيا آهيو هيڙي. وڏا هي پاڙي وارن جو ڏاڍو گذاريو اهي ڏئي ويا نه ٺٺ ٿي ويا تڪڙ ۾ کائي وٺو پاڻ وري اچي نه وڃي ڪير. ڪيلا کائي وٺون ڪيلا جان ٺاهيندا آهن يار. ٻيو وري مفت جو فروٽ آهي ان سان پنهنجي صحت اهڙي ٿيندي جهڙي جاڳ تي جنت. طبيعت ڪيئن اچ. او عزيز ڪهڙا حال آهن؟ خوش آن؟ ڄاڻي ڀلا ويهه ڀلا. گرمي لڳي پئي آ ٿورو اي سي بي سي هوا وٺون هيڏانهن. هيڏانهن ويهي آ هيڏانهن. اڙي ها بابا ڳالهه ۾ ساڳي آ. دروازو کليو پيو آ. وڏا يار ڳالهه ٻڌ مان صبح نڪتو آهيان گهران يڪو اتان کان وٺي وري اسٽاپ کان وٺي گاڏي به ڪانه ملي. مونکي ڏاڍي بک لڳي اٿو جلدي ڪيو منهنجي لاء ڪو کاڌو باڌو کڻي اٿو ته کڻي اچو. اسان پاڻ ئي ڪونه کاڌو. پاڻ هاڻي مڙئي ڪجهه ته ٿورو کارايو گهڻا ڪجهه ساهه ته پوي. آهي ڪجهه ڪونه ڏسي پيو ته مهنگائي لڳي پئي آهي ڪٿان آڻينداسين. اسان به کائڻ ئي ڇڏي ڏنو مهنگائي. اڙي ڀلا يار مان ٿورو سمهان متان ٿڪجي پيو آهيان. اڙي هيڏانهن ڪيڏانهن هيڏانهن هيڏانهن ٽيڪ ڏي. اڙي ويهاڻو ته هيڏي پيو آهي نه. اڙي هتي صحيح ٺهي ويهاڻي ۾ هٿ نه وجهه يار. اڙي هيڏي ويهاڻو ته کڻڻ ڏي ته ڪيئن ٽيڪ ڏيندم مان. ٽيڪ تون هتي منهنجي گوڏي تي ڏي. فياض هي ڇا آهي يار وڏا هي ڇا آهي باقي توهان مونکي چيو ته ڪا شيء ڪونهي ڪا ٽن ڏينهن کان وٺي بکا ويٺا آهيون هتي وري ايڏا صوف لڪايو ويٺا آهيو ويهاڻين ۾ هي ڇا آهي. ڀاء هي شگر فري آهن هي ڪيلا شگر فري آهن هي صوف به شگر فري آهي ڪونهن مٺا ڪونهن. يار هاڻي اهو طريقو آهي هاڻي اها عزت آهي مهمان جي اڙي بابا هي بيمار آهي هو اسامه بيمار هو انهي لاء وٺي آيو آهيان هو شگر فري کائيندو آهي سڀ. هاڻي پاڙي وارا ڏئي آ رکڻ لاء چين ته رکي وڃو هتي. پاڙي وارا وري توهان کي ڏئي آ پاڙي وارن کي پنهنجي گهر فرج ڪانهي توهان کي ڏئي آ ته توهان رکو. بس هي پراوا رکڻ جو وڏا هو پاڙي وارن جو پوڙهو آ ان کي بلڊ پريشر جو مريض مريض آ ان ان جي ڪري شگر فري ان رکي آ ان هتي ان جا ٻار کائيندا ان جي ڪري اسان وٽ رکي آ گهڙي کن لا. توکي چانهه ٿا پياريون فيون اهو ٻٽون مان اي ٽي ايم مان پئسا ڪڍرايا تون ڪلهه. دادا يار اهو اي ٽي ايم مشين خراب ٿي پئي ان جي ڪارڊ وڌومانس پر پئسا ڪونه نڪتا چيائين بلاڪ ٿي ويو آ الائي ڇا اي ٽي ايم ڪارڊ ئي سڄو. يار پئسا ڪڍرائي اچ نه ڪهڙي آ شرافت ڀلا مهمان آيو ان کي چانهه ته پياريون نه يار. پوئين هفتي توکي ڏنا هئم يار 2000 روز روز مون وٽ ڪٿان آيا پئسا. يار مان پاڻ تنهنجي خرچي پتو هلان توکي خبر ڪانهي ڳوٺ فصل سڄو مينهن ۾ ٻڏي ويو هاڻي مان ڪٿان پئسا آڻيان تون ڀر نه چانهه مهمان آيو هاڻي پياريون ته سهي نه غريب ويچاري کي. مون وٽ يار مون وٽ يار ٽڪو به ڪونه اٿئي کيسا خالي لڳا پيا آهن نه ته ڪڍينس پنهنجي مهمان کي اهڙا مهمان ئي نه کپن اسان کي. يار وڏي ڳالهه آ مهمان کي تون ائين ٿو چئين ڪڍيس ٻاهر پري کان آيو آ ويچارو ڊوڙ کان آيو آ ويچارو هن کي وري ڪڍونس ڪاڏي گرميء ۾ ويندو ويچارو غريب حالت ٿو ڪرين يار پوئين هفتي به توکي معنيٰ پئسا توکي کيسي کي تالو هڻي ويٺو آهين پئسا خرچ ئي نٿو ڪرين يار ڪجهه ته پئسا خرچ ڪندو ڪر گهٽ ۾ گهٽ مهمانن جي سامهون ته اسان جي عزت ڪندو ڪر. يار هاڻي ٻڌ مون سان مان ڳالهه ٻڌ يار پاڻ وڙهو نه اڳي ئي مونکي ٿڪيل آهيان سفر مان مٿي ۾ سور لڳو پيو آ هڪ ته هاڻي بس وڙهو نه بس مان ئي ڏيان ٿو پئسا يار ڇڏ بس توهان وڏي مهمانن جي عزتون ڪندا آهيو وڏا مونکي خبر آ خبر آ مونکي توهان هي سايو ڪري توهان معنيٰ پلاننگ ڪئي آ ته معنيٰ مهمان کي. يار پلاننگ ڪهڙي ڪئي آ ڇا پئسا آهن ئي ڪونه مان پاڻ فيو جي خرچي يار هاڻي باقي هتي توهان ڪيئن ٿا رهو هاڻي مون وٽ مان هڪ پنڌ انهي جي ڪري آيو هيم ته 2-3 رپيا ڪرايي جا بچن اهي 100 رپيا هڪڙو بچو آ يار وٺ بچو آ اهو ئي ته مان چيم ڪرايو بچايان وٺو يار. مان فيو چانهه ڀلا مان وٺي اچان مهمان جي. ڇوري ۾ ان ۾ يار فضيلت ئي ڪونهي ڳالهائڻ جي پوئين هفتي ۾ مون 2000 ڏنا ته مس اهي الائي ڪيڏا ڪيائين وري هن هفتي ۾ 4-5 هزار ڏنا مس اهي به روز روز هاڻ. اچي چانهه اچي. اچي هي ڀڳل ڪوپ ۾ تون کڻ اسامه هن کي هن ۾ ٿا ڏيون. مان ڇو کڻان ڀڳل ڪوپ ۾؟ مان توکي خبر ڪانهي ڀڳل ڪوپ ۾ پيئندو ئي ناهيان بچپن کان وٺي. چي بابا تون هي پي مهمان هن مان پيئندو يا ڀڳل مان؟ يار ڀڳل ڪوپ ۾ مان پيئندو ڪٿي آهيان چانهه توکي خبر ڪانهي؟ مون ڪڏهن پيتي آهي يا ڀڳل ڪوپ ۾ جو تون مون کي ٿو ڏين اهو ڀڳل ڪوپ؟ هي وٺ ڀڳل ڪوپ پاڻ وٺ ڇو مان پيا چانهه هرڀرو مون کي پتو ڦاسائي ڀڳل ڪوپ وٺ نه ته مان وڃي ٿو گهر. وڙهو ڇا جي لاء ٿا ڀلا يار مون کي ناهي پيئڻي ته چانهه اهو ٻڌايو نه بس نه پيان ڀلا چانهه. ڀڳل ڪوپ ۾ مان به ڪونه پيئندو سائين ڳالهه ٿئي سڌي جي وڙهڻو اٿئي ته وڙهه ڀلي مان ڀڳل ڪوپ ۾ مان ڪونه پيئندو. مان ٺيڪو کنيو آهي ڀڳل ڪوپ جو هر وقت ڀڳل ڪوپ ۾ مان ڪونه پيئندم کڻ پنهنجي چانهه هل نه ته مان پيان ئي ڪونه ٿو نه ته ڀڃندم هي ڪوپ. حد ٿا ڪيو يار الله جو قسم ايڏو ٿا وڙهو تان وٺ يار منهنجي چانهه وٺ بس. ها مان ڪونه پيئندو آهيان نه ڀڳل ڪوپ ۾. ها بس هاڻي نه پيئندو آهين مونکي خبر آهي تون ناهين پيئندو يار مونکي جو ڀڳل ڪوپ تان. هاڻي مهمان کي تو ڀڳل ڪوپ ڏنو آهي. ڀڳل ۾ اسان ننڍي هوندي ڪونه پيتي هينئر ڀڳل ۾ پي ڇا ڪجي. ها باقي ڀڳل ڪوپ ۾ باقي مهمانن کي ڏاجن ۾ مليل آهن نه. بچپن کان وٺي مان سڄن ڪوپن ۾ پيئندو آهيان چانهه.